Evar baş binerin heja û xweştevî binerin badînan sat binerin êvara badînan xweşhalîn careka diye muhîn geştîne fêkûdû ji bo pêşkêşkirina bernamê hewaya rojane êvara badînan bîneran wekû hîne zanin ku ev bername rojane radbîtin mêvandariya kesanekî yanan bêjîn çend kesana bû wekî elvêrê giftûgوyek bêtekirin ku ew giftûgoya ya girêdayî bîtin kar û em bêjîn zanînên mêvanê me ya rojê bo pitir xizmetkirina hewaya heja û xweştevî ev rûkemra bûyne mêvandariya mamosta û doktorê zor berez Doktor İbrahîm Ehmed Simû serokê lijna perwerde û xwandina bilind Parlemanê Kurdistanê. Anihiya Xwedê ev rûker dê babetê me li ser wê çendê bîtin ka ev lijna perwerde û xwandina bilind li Parlemanê Kurdistanê karê wê çi ye çend dil dîv gilew gazindê em bêjîn kertê xwe çîtin çend kar ketin bo wekî sîstemê xwandinê berhev pêştir ve biçîtin çend kar ketin bo wekî ku me sîstemekê xwandinê hebîtin nedem bû demî bête gorîn û em bêjîn kartêkirina xwe xwendekara giştî biketin. Ev pisyar ev çendîn pisyarê diyên wekî va anihiya Xwedê me yên amade kirîn leşmêvanê berez hêne kirin hînên hêja û berez jî şênib rêwan ji revên serşaşa me diyar hîn peywendiyê me bikin sebaret babetî her pisyareka hewa hebîtin hîn şêm gihîne doktorî doktor destpêkê tu gelek gelek xêratî sersera serçava ev rûkebû êvara badînan. Spas bo êvara badînan û ev şerefa cara diye ve şerefê dete min ku li bernamê êvara badînan amade bim ji bo danûstandin ser babetên giring û girêdayî rojaneyên Herêma Kurdistanê. Zor spas bo cenabê te. Doktor em bêjîn cenabê te serokê lijna xwandina bilind lijna perwerde û xwandina bilind li Parlemanê Kurdistanê hewe wekû lijne kengî em bêjîn lijne hate danan ku dest bi kar û barên xwe biketin bo wekî herkê mokasiyeka hebîtin her başiyeka hebît baştir lê bikin bo wekî ku karê xwandinê diristahî bi rêve biçîtin û baştir bi rêve biçît. Belê her wekû hîn dagedarin eger bagirawendê destnîşankirina endamên Parlemanê Kurdistanê û heta ku endamên Parlemanê Kurdistanê bi rêka layenên siyasî ew hevpişkiye diyar bûye ji layenên siyasî çendîn mang ser veçûbûn divê wan çend heyva da hemî buwarên Kurdistanê di hemî lîcanê ku vê gavê Parlementê da kar dike mabût boşatiyekê de lê dencam da her demil dest piştî çîn xwarina endamên Parlemanê Kurdistanê wekî dibêjin şeşî yazda li 2013 ku sînda yasayî hatiye xwarin piştîngê demil dest Parleman kefte di guftugûyê da ji layenê fraksiyona bo dabeşkirina wan lîcana wa êk ji wan lîcanê ku beref Partî Demokratîk Kurdistan ketî lîjna perwerde û xwendinî bala ji bo da bînerê me bizanin ku lîjna perwerde û xwendinî bala û hemî lîcanê Parlemanî berovajîkirina şeraketa siyasiya Kurdistanê ye şencamê wê şeraketê lîjan jî wekû şeraket hate dabeşkirin ka çawa wekî dibêjin posteyên wezarî hatine dabeşkirin ser lîsteyên siyasî dencam da çendîn lîjne ber fraksiyona zerketin bêjin Partî Demokratîk Kurdistan êk ji wan lîjna xoşbextane lîjna perwerde û xwendinî bala bû şencamê wê bi zava me di jiyana me ya wekî dibêjin îdarî da ku 19 sala me xizmet hebûye diwarê perwerde û xwendinî bala da heta ku gehşbûne pileya profesorê herîkar partî bi meslehet zanî ku min helbijêre bo vî posteyê wa me jî cihê sîndekê me dişîn dixwarin sîndeka endametiya Parlemanê kargirantir lê hat belê sîndeka dîtî jî sîndeka hindê be ku em karê xwe bikin bê tehezzüb kirin renge jî eger ez vê bo mîdyayê dibêjim nebite kefte qalbê medhê da eger wê gavê heçê têkiliya lîjna perwerde xwendinî bala bizanit yanî bo nimûne meselen em du endamê wê lîjnê 16 kesa em partî ne yanî ev gelek em hûn ez bo bînerê xwe badînan sat bêjim du partî ne we me komelatê de hey me yekgirtiyê tê de hey me bizotnewatê de hey me yekîtiyê tê de hey me goranê tê de hey me Tirkumanê tê de hey me aşûriyê me kildaniyê tê de hey me kildaniyê dikewata take lîjneyê li Parlemanê Kurdistanê ku hemî hizbên şeraketa siyasî û neşeraket yani ku bi zotnavê İslamî ve vê lîjnê da kar dikin we ji encamê wê dabeşkirinê da ku cêgiriya bo goran keftî we biryarderê wê bo yekêtî nîştîman keftî her demil dest roja ekê di nêvera me da wekû hevalê me em tê lîjnê da
ما قلت اگر همي لجنا سياست بيت النافدا بيت پرورده خوندني بالا نهت النافدا ولجنه تندرستيجي يعني لجنه تندرستيجي هند لجان تاين رنگه بين سياست جيبت رنگه سياست الريكي قربت الهند تشتا للبرودة خندني بالا بيت او درجه نيته فكرن وخوش بختانه از الميديا واي بيت بيجم هرزي بريار دراما كو برئيس دكتور الروازه اويجي حفصو زامه بو يا بوتوي چنديدا كو بله بليندا كو اگر هاتو روجه كش روجا مدي سیاست هات ناف لجنه پرده خوندنی بالا دا ام روجه نمینت وی لجنه دا مکاری خوب ویرنگی دا هاجوتن كتنت بزاوكا يا كشو هواكي نا سروج دا كو فسروجتي كردستاني بي شر پرورده خوندنی بالا خاصا تایبەتی پرورده کێشێن خو هەبووینە لێ وەختێ شەر هاتیە پێش و دنیا ئاوارە کێتە کوردستانê کێشە مەزنتر لێ هاتن و زانکۆژی هاتنە سەر یان تۆ بگراف خەلکی هەنێ ئەوێ کو هاتینە سەر زانکۆین کوردستانê ئەوێن کو برایەتمایەت عەرەبێت هاتینە کوردستانê و هەرێکێ جۆرەی زانکۆیەکێ داوام کرین زانکۆی تەحلیلنە ئەهلی یەت حکومی و یەت ئەهلی داوام لە هاتێکردن بارێبان قورستر لێ کرد بەس چونکی گیانێکی هەف شەراکەت و هەف ڤیانەکە ئیمانەکە پیلایی مەوێ لیژنێ هەبوویە و ڕەنگە بین فرەحیامژی دنافدا هەبوویە گوام هەتانو کە تۆشی چ گرفتانە بووینە دوێ لیژنێدا و وان بەردەوام دیوا گرفتاچ دەستێن خۆش دکتۆر گوتنادا و ئەم بێژین ناویژی دیار پەروەردە و خواندنا بلند یعنی ئەم بێژین دوو لژنەوێتن هەکە دیتنێدا بیت وێ دوو لژنە هەبن یعنی ئەvê چەندێ پەروەردە و خواندنا بلند هەردووک نەبووە بارگرانیەکە مازنتر یعنی کوسەوە هەکەر ئەvە دوو لژنەبانە کار باشتر پڕێ سابوویمە واستڕێکا میدیا هەوەژیت بێژێم واز بۆ سەرۆکاتیا پەرلەمانی کوردستانی وێ پرسیارێکی ئاراستە بکەم هێشتا دەم یێمای کۆ لیژنا پەروەردەی جودا بە لیژنا خوێندنا باڵادا چونکی بڕاستی هەچێت ناف ماڵا مرۆڤیدانە بێت حالێ ماڵا مرۆڤی نزانێت تو گەلەوی خەلکیت بینی وێگاوێل باشە قامە وڵوان گۆڕەپانە وڵوان بازارە وڵوان سنترا وڵوان مۆڵا یە پیاسات کەن و هەر کەسێکی تو بێژێ چاوانی دی بەرسەواتە دەزی باشم هەر کەسێکی تو بێژێ ناو ماڵاتە چاوانە دەبێت باشن برایەتە چاوان باشن ڕەنگە توی وەختیدا تو نەرگەل برای خۆ تاخبی تو گەل ماڵا خۆی نەخۆش بی تو ماڵا خۆی بەلێ بەس ناوماڵیامەژی گرانیاوێ شندێ دوو وەزارەتێن بە کوردیامە زەبەلاح ئەبروکە دەبن سیبەرا لیژنا پەروەردە خوێندنی باڵادا هەنە وما او مامۆستایەت کو بەشدار ئان ئەوەندامێت وان فراکسیۆنێت کو ئەندامێت لیژنا پەروەردە خوێندنی باڵدا خۆشبەختانە ئەو بارێمەیە سڤکری کو هەمی دەرچۆین پەروەردێنە هەندێک شوان مامۆستانە و ئەم بارابتر هەلگرێت بڕوانامێت دکتۆرایەنە توێ لیژنێدا ڕەنگە ئەم تۆشی دوسێ گرفتێت گەلە سەرەکی بن و ڕەنگە بۆ جارایەکی ژیازن میدیا کوردی بێ چەندێ بێژم یەکی شوان کێشە ئەوە ئەس بخۆ بخۆل دەرفەتە خواندنا خۆدا ئەس نەرگەلێ دێداما قوتابی تو ده دەرەجا بدەیێت و قوتابی خورتی ناجەکەیت و قوتابی هاری کاربی بێژێ 4 دەرسا داخل بە وزاری ها قوتابی 15 دەرەجا بدێ کێرفەکی بدێ زانکۆی سەڤاستی بچە چارێ ئەمە بروکە ئەف لیژنانەیە کو مامۆستایەت زانکۆیە و مامۆستایەت پەروەردەیی بوون بەریکان بنە مامۆستای زانکۆیە ئەم بکەبنە بن فشارەت خەلکیدا فەمەختێ چەند تاخۆ هەلت گرن چنەوە هەردوو وەزارەتە ئەمە دوێت دانوستاندنێکی گەلکەنە بژنێ کێشێن قوتابیت مە ببن چارەسەرکرد بژنەمە کێشیتەوە چنە ئەبژنە قوتابیە 4 دەرسا کەتی دەرباسکەن قوتابیین وەزعێوا خراپ 15 دەرەجا بدەنێ براستی ئەوە بخۆ بخۆمەت کێشتێت هەفدیژێکێدا گەلوا پرەنسیبێت ئەم پێ هاتنە پەروەردەکردن لیژنا پەروەردە خوێندنی باڵدا گەلوا داخوازیە ڕەنگەل وێرێ ئەم بێ میدیا بادینان سادا ئەم بژنە خەلکی خۆ قوتابێت خۆ ئەگەر هین هەندێک مەترازینە ئەم بچن کوڕێن هەوە یەن کۆب 4 دەرس و 5 دەرسا کەتین یانە کوڕێت هەوە یەت کۆل خوێندنێ تەمبەل ئەم بچن داخوازێ بکەن تەمبەلیە دەرباز بن هین دگەلمەدا دغەلەتن ئەگەر خۆ ببتە ئەگەر هەندێ هین حەشمەژی نەکەن لێ بە قەنەعەتام هەندە جارە کاودان ڕێکت دەنە مرۆڤات شتا خۆ پێ قەنەعەت یعنی کاودانە هاتنا داعش بۆ دەڤەرامە ڕێکت دەتەمە ئەم داخوازش وەزارەتە خوێندنە باڵا بکەن و وەزارەتە پەروەردەی بکەن کو تاریکار بن گەل قوتابیە ئێک چونکو یە بابێوی پێشمەرگە یە بابێوی ئاوارە بووی هەر شکلێکی شێشکاڵە ماڵا کوردی نینە کوبارێ شەڕێ داعش هەر ماڵاکە کوردی ژنینە
هەکە ئێکی شوێ ماڵێ مامۆستا نەبێت یان قوتابی نەبێت کەواتە الفێرێ ڕێکامە یاخۆشە ئەم داخوازش وەزارەتە خوێندنی باڵا و پەروەردە بکەن ئەف ساڵە بۆ نمونە بەری چەند ڕۆژەژی من لوی کۆنفرانسی خۆی ڕۆژنامەوانی گوت جێداخێ بوو کارەکەتە پێش بادینان سات توێ دەمیدا حاضر نەبوو لێ ما گوت بقەنەعەتان بۆ ئەف ساڵە والله هەگەر نابوو ئەف ساڵە بۆ هەمی ساڵە وەزارەتە پەروەردە فکرت هەندێدا بکات ئەف امتحانە تەمهیدی نەمینێت ئەوە کو قوتابی بێت بکات هەتا پێ بچتە وەزاریە بقەنەعەتا من هەر قوتابیەکێ پشتی 3 ساڵش خوێندنا خۆ قوتابخانە خۆ هێلای و ببێت بخۆش لە وەزاری شەشێ تەقدیم بکات یعنی کار ئاسانی بۆ بێ نەکردن قوتابی بکەفتە محەکێ تەنێ نەکەفتە ترسا دودلیەدا تەمهیدی دەرباز بێت ڕەنگەژی بۆ تەمهیدیە هندزانە کوردستانی جێداخەیە هەر کەسێکیش لایەکی بە خۆت گەهینتە مامۆستایەکی جێداخەیە گەلە جارە مامۆستایش کەفتە بمبارێ کۆمەڵاتیە خەڵکێمەدا کەواتە پرەنسیبێت خواردنامە پێدوی خواردنە کادینەوە بقەنەعەتا من پەروەردەی کارێکی باش کردیە کۆت بێژن 29 چار دێ کۆنفرانسێکی خۆگرێ دەن لە وەزارەتە پەروەردێ دێوان بابەتێ جەنابێت دەتە وەرژاندن دێ خڕ ئەو دەنە وەرژاندن شەنجامێ وان وەرژاندنا بابەتێت ئەوتیان و شەنجامێ دانوستاندنێت مەسەر پرۆژێ یاسا پەروەردێ بقەنەعەتام دێ پرۆژەیەکی ڕێکوپێک بۆ وەزارەتە پەروەردە دەرکەوێت دیریش پرۆژێ سویدیە پرۆژێ نەرویجیە پرۆژێ نظامیەکیش دەولەتەیە پرۆژێکیش داخوازت کەم ڕێکام میدیا بادینان کو پرۆژەیەکی خۆماڵیە کوردەواری دەستێن پسپۆرێن کورد وەمە کۆمەکە پسپۆرێن بوارێ هەمی بوارن بابەتێن هەمە ڕەنگمە هەنە لێ جێداخەیە ئەم پسپۆراش دەربەتینن ویاشخڕ جێداخەیە بڕکە کوردستانە تێر چاپخانەیە ئەم کتێبات بەنەش دەربەت دەنە چاپکردن بقەنەعەتا من ئەکەم گرنگی بدەنە پسپۆرێن کوردستانی گرێدەنە چاپخانە کوردستانی بقەنەعەتا من بێنا گەندەریە لە وەزارەتە پەروەردێ و گشت وزارەتت مە نامینێت لەو ڕاژی ئێکی شوان چارەسەریایە هەم بۆ نەمانە گەندەلیە و هەم بۆ پرەنسیبێن وەزارەتە پەروەردێ و خوێندنی باڵا کوردستانی دکتۆر گەلک پرسیار چی بوو ینی بەرمن بەرزە بوو بە سەجدێشین یادیف ئیمکانیەتت خۆگەینوەتە دکتۆر سیستەمی خواندنێ یێڤێگاوێ دەبینی دەبێژین ئەبۆرە ینی کابرا زارۆکەکە مەسەلەن پۆلۆیەکی دوێ سێیە دێ دەرباسکەین دێ چیت ئەو ئێک هەمان دەمدا دێ چیتە شەشێویان ئەم بژین قۆناغێن بەرزتر دەبێژی هەمی هەلبژارتنن یان ئەڤە تنابینی ئەvە لاوازیەکە ینی لاوازیەک هەرل دەستپێکی تو کابرەك زارۆکێکی تەمبەل فێری تەمبەلترێتکەی ئەو ئێک یا دوێژی کابرەك گەهشتە دوازدێ پۆلا دوازدێ مانە ئەم بژین ئەvە مەسیریە هەنی مەسیری ڤا ساڵە خڕەکە هێ دوازێ دا دیارە ئێتیوەکی من مەثەلەن نێزیرەکە تەمبەلە بە شانسێوی هات ئەvە دەرکەب درست ئەس دەرکەفتم ئەم بژین پلێت ئێکێ خو زەحمەت دای دەرکەب چنە حالەتی دکتۆر ئەvە نەکارت ئەvە تەسیرە خوا مازە دەژی گەلک پرسیار وژاندن زیکێ پرسیارێکێدا شیویت کەم کۆڤێگاوێ وەزیرێ پەروەردێ چاول کامیرا میدیا بادینان بێت vê pisyarê vê daxwazê qebîl ket ez nûke daxwaz kem ev beri sibahî ew qonaxa saf qonaxa êk û dosê nemî te bi vî rengê te bi vê nevê dê derbas bî heqîqet tilwêrê biçîkî xwe biçîk e tu li wêrê 3 sal dî biçîkî fêrkiye tembeliyê tu 3 sal dî biçîkî fêrnê yani heta qutabî bi te 9 salî yani te wekî dibêjin iştehya tenduristî ve tibbî ve te xelayet wî te heşik kirin te nehêla pêşketinê xwe vebînin qeneheta min daxwazê wezareta perwerdê dikem we dêrgelî jina perwerdê xwendinê bala jê dema werjandin vî babetî ku em daxwazeka resmî tê firêken ku hîç nebit bo vî konferansê we ku ev qonaxayê ku dû sê derbas têda nebit qonaxa dîtir sal bo salê program têne guhartin kartêkirina mezina lê heye qonaxa here giring ku cenabê te behs kirî qonaxa şişê amadeyî em bêjin duwazdê pola duwazdê ji birî ku sîstemê an ne dişinî keftetkarî da lê yaşxirê xirabtir ew e qutabiyeke hî ne gelekî zîrek e bes imkanatê wî darayît başin dê pênc mamostayên derekî girit ew rengê jî me bo vê çendê herçe de nuzan ka bername çendrekê de temam vî babetî jî pir jînin dê pênc mamostayê derekî girit dê ku rêwî
رجال دەدەرێ 86 باوەڕ بکە ناوێ کوڕەوی لە هەندەسێ دەرکەوێت ئێ باشە نابێشتە خۆ من ئەو کوڕە شەنجامێ ئیناندنا 5 مامۆستا ئەف ڕێژە دەرەخست وەختێ چتە ئەندازیاری لە ئەندازیاری کوڕێکی فاشل دەرکەوێت لەو ڕاژی بە قەنەعەتا منە شخصی بە قەنەعەتان شخصی کوڕێتە چەندە بلا هەند بێت کوڕێتە چەندە بلا هەند بێت و کوڕێتە نەبەوی جی ئەو جێک و ژبارێوی گرانتر لەو ڕاژی دەبینی گەلە جارە ئاستێ قوتابی ئێکسەر دابەزت قوتابیەکە 98 دەرێخستی قوتابیەکە ئەف ساڵە هەندەکە 117 دەرێخست 117 دەرێخستە سەدێ چونکی واسێ دەرەجە هەبووینە في حب 21 ونوطو نهدى لخستيا 21 كوم نوطو هيك قلت والله ب 120 عيناش صدي يلطبقها بالبويا يعني رجاء قطابي شو نوطو 8.9 انجي سيهودو الددانا هاتا ورقرتن يعني فيتم ام بيدا چون اكيد في بابتي دا بكن كواتا دو ست تشتينه بر ايك قرتنا ما مستايا دو هاريكاريا هندا ما مستايا دنف ضعيف بو وان قطابيا ورنگ نشاندانوا زیده باری مبخو حتی بگاوه چونه که دستیم دا کو ایکی شکایت کربت بسیار هات بندزین الکومالگه همه بلام گلک خونه بو کومالگه که مثالی دانن کارت کرنا هی لو راجب ریکا میدیا هاود بجمع جهن سرپرشتار بو تاقی کرنین سر سالا گلک تشار بن الوی بابتی اوه همی بنا آلوزی بو قطابی ما وقت دست پیکاوی نیا سخلم بد دوماهي ياوي دي نسخلن بت دي لو راج دوماهي الكلياجي شكر الحمد لله جنابته تبينت ازبدا خوازيه جيل سروكاتي خرزان كويت كردستان كميه حكوميه تالي افشي عبوري افشي دانا درجه افشي دانا كيرفا بو طلبي حقيقه شوكي غلطه وشاشه افور قلنا قطابيا بفي شوي هي زبلاح تو دي بشي هفته قطابيا بشكا كردي والجري بينما دي درچ تو دا نادامزريني يان فرصتا دامزراندنا خنابين هر چنده از وكو بسپورك دواره پرورده خوندني بالا دا نكو بشگيري كرن بو حكمت هرما كردستان ادبينم حكمت نا ملزمه بدامزراندنا هر كسكي كليه خلاص كر حكمت يا ملزمه بحاجتها خو چند دويت دامزرينت خوان خالا دتا سي في كرن ودا خازب كد بيجي مهنده خالد وين مهنده وظيفتين هر كسكي كبر كبت كرن اوش خرابتر خراش شانتر بتولقتن حكمت بقناعه من شان جامع هل بجارتن لان سياسي قال جارا خطوش كتفارشا لو ردا خازش حكومت اخويا هرما كردستان كم کو وی بابتی باش برچاور گرت نکم نتوان شاشادا کو دامزران ده هوا دامزرین ده هوا او کن و دومهی دا بارکی گران کفت سر هوا و دا خوازش حکومت هرما کردستان کم پیدا چونه کد همی داوزراویت خدا بکد دامزراویت خدا بکد اوه کو جیوا گشت جیکی بلند البن چارچوبه قانون تقاعده که یا بچه معتبر کو خلک ما وبد حقیقت بپسیره اف حالت هنه يعني تينا ورجاندن قال جاربو هل بجارتنا ليه بديت نامن تو 4000 ما عارشك هذه حتى بيشو قابل تو برنامج ده عارشك بو مهات بيجي بما برنامج ده كوما كتلفونا بو مهات قطابيين اف كسين اف صاله 4000 دامزراندين اي وزاره پرورده گربستا وایا نبيسياتا اينه وزاره دارایی بيشتس ايكي حفت وايكي هشت اس موچي وانا دمس الفيري الرقم دي هوايا خوش تبيد بجم اري برز وزير دارایی برز وزير پرورده برز حكومت هرما كردستاني حكومت هرما كردستاني آیا هوا حسابك بهنده كريا کو 4000 مروف صباحي هوا بگريباز داين دامزراندن تل ايكي حفت بيجي گريباز تنمال ايكي نه دي بوتني كنبه باش ازوا دو هيوا چبكم بقناعتا مقتتن اختين وكو تعين وكو ملاكات بقناعتا من گريبستاوي همي وان مرجن دامزراندن تدا هبن بوان گريبستا لو راز دا خازت كم كو وزير تربيه وزير داري في بابتي بگرن كوال گرن هشتا كو ولي نبت اف 4000 كو ما دقابه كشو هواي كير حدا جاينو كيف واهاتي كواتينا گريبست گرن ندا مزراندن يجي ولي نكن کو پشتی هیوه کادیتر او 4000 بکن شقام کردی و بو هوا آرشا پیدا بکن ام دی هر دو پیوندی ورگرین دکتر برادر گلمنه کاکشوان ایوار باش کاکشوان هکر فرموی الو برا چه سر جاوید من کرم کبرا
شبانه برات باشی سەرسەرێ کاکشەوان فەرموو برا باش سجل خيراتنا وانا تجيكم مەمنونی تەمە سپاس شبان عزیز بس بشيت لكن والله ده هر المكتب ده وما جا في كيف طلبت صافو مثلا كيف بەلێ وبإبراهيم أول مش إبراهيم اللي حط إنجي ابتدائيا يعني فتشتجي من أنا بەلێ هەر ئەو بووە دکتۆری بەحث کردی حەقەت بەلێ بله بجا حتى صفت إنجي أقول ديما بسيار جيت كرم قلت يا غتشي أنا زاني حرفا بيقرا بك ماشەڵڵا ئەvە کارە ساتە کاکشەوان باوەڕ بکە زۆر زۆر سوپاس بوو کاکشەوان بۆ چوونەتە گەهشت دکتۆریژی گەلێک سەراخت حقت والله من تعقيبك بتشيك هاي سراخ هناك شوفان بەل دەست بێ پەیوەندیش وەرگرم دکتۆر دڵهات گەلمە دڵهات هەگەر فەرمووی الو چانم سەرچاوت من فەرموو راستی من گازندکش پرورده هبی کەرەم کە کرم داروی عمل صفاششینه و بارجه ششیدیم بجا او مدرسان ده و مامستا بو طلبات گوتو یه زیره غدر الواد ها تگرن یعنی هندکان نخوان بگیم مامستا بو ان هر بجارتونت بود یعنی خودی بجنن که خناوی داری بی راستی از چومه پرورده جی گوت مانه اول داخو همیه یا هی حسم افصاله بتاك جاو ديري حابتن كو خشنايت جرن وداد غدر الطلبي ديرك نايت جرن ولی مەرەمەوە ئەوە یعنی کو قۆپیا کۆب کوردیت بێژنێ قۆپیا شەتر بوو یعنی تەدید مامۆستا بۆ طالبات گوت و یان تشت ئیناینە بەێ بله خودی بزینن که حامدی ها بەێ زۆر سوپاس بووتە دڵهات ئەوستا شەوانی تە چ بوو شوان بیرێکی نابیرا من کیفان پێ هات کۆ هەمی جرعات قوتي برای منه بله قناغا بنجي قوتي نشيت بيتاب جينتك باش البدا من وقت من قناغا صفا قناغا ايكي ودي سي ايكي ودي ما مستاي ما هت شامدان كو خدوجي رازي بتيسا خنكل سيميلي بريكا هواس صلافات جهنمي بريس محمد بدل ما مستاي ما صفا ايكي قناغا ايكي بو هنت جوان شامدا من صفا ايكي بدا يبون تقولي اگر از چاو زاده حرف گرتن یان تزانی بنویسی تقول من رابع بنویسه چیکوسلواکیا چونکی چیکوسلواکیا گلک پیت دیده بود بله راست فوقتی من چیکوسلواکیا تنویسی تقولي شنی با من قناعت چه بو کو از درسات درست دمه قطابیت خو و دا بشتا من هر حرف کی رنگ کی طباشیری بنویسه فتو تصور که صفا اکی بدایه دا قناغت صالت هفته شش دا هفته و ایکی دا هفته دیه دا از قطابی من قناغا ایکی من صفا ایکی زانی بنویسم چیکوسلواکیا نک شاند ما بوین شاند ما مستای بوینه yani ne şanet ma buyne çünkü ev brate 5 sali evruke pita neşet geynte ek neşet geynte ek dilemine bxandinayı ve lawraji باور بك تنبليا برايا صباحين دا توفكيت قلب روجا بدا نبي بلا توفكيت قلب روجا بفرشت هكا هين بيهيفينا كواف كرهني حش مدرسينا كات بس بقناعتها من حكي حش مدرسينا كات او ما ما مستار كده كواف كرة جهتا بينجي نشت بيتاب جهينتك دكتور جالك يديك كي الشاشيجي ها باش تراز او سي صالت ربقت امد بجن ما مشكي قطابي حشكري هذا برهمي هذا برهمي بد لورا وزارة بردد فيت افرو بدي صباحي وان وبرياري ليفا ببتو دمل دس قطابي القناغا ايكي نشابت نقنجت مشكي ويناول قرت بلا بميتت بولا خوفا نصالك الدواوسيا حتى كو بلا نشدين القطابيا ام بجن اجباري بيت قطابي بشتا قطاب خانه بقناعتا من اف بيبا اجباري جلكا نروايه وبلا مصاجي زرنكن امد كشو هواكي اوروبي دا تجين ما بين 6 صاله دولة خويا بريفا بري راستا ما ملامح الدولتين راستا ما قيمة هيما كسر بخونه راستا ما جشة بيدان وزارة بردد هاي ما جشة بيدان خندنا بالا داي ما حكمتك القناق بو حكمت كابينة بو كابينة جشة بيدان دايا ليه بلا مش بير نكن هشتا آوهية مشكي كومالاتي خلقي ما تاكا كسي ما نجهشتيوي آستي قلبي يعني أس أربيل جحبلي جوان بينم
از هفلێرێ جوان بینم ئەسندەک کەتێت زانکۆیە بینم لە ئاستێ vê جوانیا هەولێرێ و پایتەختی وەختێت بینم زانکۆ ئەمریکی سلێمانیە و زانکۆ کوردستان هەولێرێ و زانکۆ ئەمریکی ئەو ساڵە کەتێت قادا خواندنێدا لە دهۆکێ کو ئەس دەستخۆشیر وان کەسات کەم یەت کو vê karî rabûyne ku dihokil vî astî bite vî astî zankoa Emerîkiye wekî bînin firogeha Kurdistanê li dihokê ye çendîn layenê dîtiyê geşesendinê em li dihokê bînin hevlêrê bînin Silêmaniyê bînin lê cê daxeye em li gel vê geşesendinê sererayî ku semînar gele têne kirin rêkirayet medenî me tejî vê gavê paytextî û herêmê hene ez bi qenaetê bînim ku van rêkirayet medenî vê hişyariya neteweyî هشاريان تايوقت بيجم مقصدا منها ونشيدا نسرودا عراقي ببتنية نجتمانا يعني روشن بيديان اجتماعي او شيء تاكي كسي خوفير كي هندي كو بزاند كردستانية تب شيء تاكي كسي خوفير كي هندي كو اگر هاتو کوپک دسته دابت یا آبت و خاربت پنجره ترامپیل را نهاویجی نعنی گلک تشتیت هاتین کاغبل بلکو ابروکه شیانت مدانه که هم چین چاره سر کن اوجی او حقا كان وركشوبا بو ميديا كان اگر ما ديميفان كان الميزگردا داخل که ما ببین کام چند لیگ داینا و چند ورپیچاینا و هم چند شین باخون باور که هند تو چند داستر کتینابن لی ورجاندنا بی بابت افرو جنابت بحث کری بقناعتا من پیدویا افرو که میدیا کردی خلوا بابتاب کتا خودان خلید کتا خودان لید انجام دادی بینی او کسین کو گریدای ویلایانی هی یه روشنبیری گو خودت تلفن هاش کن بیشتر روی دست خوش از الورد بیشتر پشتی به چافک کردنه اوه کو گریدای وی بابتی و بزاند شیانده هنده گوهرنا بیخته بابت پرورده و تاکه کسی هم برف کمالگاه که ساخلن ببد از پیدوینین پشتی به چافک کردنه بیشتر دست خوش از پیدویمه کو تو جه خدا کار بکی کو پشکه که هر گرنگ د چاکسازی دا دوباره پرورده خوندن دا د چاکسازی دا د ناو مالا خدا یعنی ابروکه توی ناو مالا خدا اگه ویانا تا یا پنج کسی پیدوی مستقا گربت تو سه مستد گراره چینه که چکاو سه مستا ده بتا زیدهی و زیدهی ده بتا بارسویکیک بارگرانیک حتی بو همی کمالگه همه دکتور بسیار گلگین هی لی برادر جی حقیقت بردوام سر هیلی نه راستی امی سربازی ورگرین کاک سرباز ایوار باش ایوار باش سرچاوید من کاک سرباز فرمو شانی باشی برس ممنونی تینه کرم که برس ما گزنه که یم خطابیت باشی پیش سازی هم چی بکین ما تحرجات منینن حالا ننگستم باشی پیش سازی؟ بله پیش سازی اما پیشی اما شاید طیبت یه پیش سازی یعنی و چه نینه یعنی چه که بله واسیه؟ استی گشته من آرشا گشته من شست و چاری نایجی بله زور سپاس بتا کاک سرباز دا کاک فارسی ورگرین کاک فارس ایوار باش کاک فارس کرم که الو کرم که کاک فارس الو کرم که کاک فارس الو من هاشته های کاک فارس فرمو برای من السلام عليكم علیکم السلام و رحمت الله فرمو تشکر خیرانه دکتری کردم با برنامه شنو بود کردم زور سپاس بوده کرم که راستی متواره که زور گرنگ و زور مهمه از راندیم راستی روشا پرورده بشوی گشتی زور یه بسره و پیدوی به شورش اگر چاکسازی هایی کمین جار اگر تو برای خود ده پروردت ما تایبتی پرورده قضا شیخ لپول سرطایی دستگیر تایبتی پول ایتی سرطایی بابت زمان کردی یه داینه شبک و یه داینه ما مستعد عرب عرب که چه زمان کردی نزانن لو ما اوه بیاریشه با خطابی که ده پاشروش را ده خواندن کردی ده زور رواز بند اوه یه دوه نمانا ویزاری امتحان ویزاری پولا ششه اوه جی بیا آستانگا چیزی خطابی سنه فالدان و سنه اناردن با قناغا حقه بنابراین برای آریشه با ماموسته هم پیدات کرد. یه دی قاضان اقتصادی الامتحان بیزاری
الو بله من هاشته هەیە کەرەمکە بله الامتحان دي زاري تايبتي في دي مؤسسات طاقش بين الشاكرين والشافدير بله مؤسسات طاقش بين الشاكرين والشافدير باكو غدر الوقت طبيعي زي تكرم çünkü قطابي طنبل بين بالدان يعني مبخو اسكو مؤسسات القطابخانه القطابخانه قضاء الشيخان مشروع پرورده بخو یا دینا قاعی بود یبو قطابی بشکوا بله کاک فارس زۆر سوپاس من نەبێتن ئەس گەلێک دەمیدی دەمەدە زۆر سوپاس بوتە کاک فارس دکتۆر ئەمێ دلهات و دیمایک پرسیارە کاک فارسی ئەم دەکەینە ئێک کاک فارس بیشتن vêt mamostayên paqij baş e heker mamosta el destpêka rojê ku bît em mamostayê paqij nebît dibû min dîmahek roj da çi paqij hebît ew êk nepaqijî dilhat dibêjîtin yanî her bi nepaqijî ve hemî kopyayeken her wekî ev rûke ne rojeka ezmûnê her wekî rojeka gelek normal mamosta hatiye et polê da gelî xwendkarê berêz û xweştevî ciwan ka pertûka xwe bîn nederê de bû filan wanê شروع بکن هر وقت یعنی اول چه پاکش یا ماموستایتی ده او دی ماموستال دیماهی روش پاکش بیتن به دیتنامن کاک فارس گلک بابت ورجاندن بله بس اول ابونی کوب دلهات ایجی وگریده برندن وید است قوپیای همیشه شانت خوب و پرورده بید سربی بابتی و دیتنامنا هر سرکیجی ماموستا بری همین تشتا ماموستا بحثي باشا مامۆستای کرد چاکیا مامۆستای کرد بقەناعەتا من نزانم هەر کەسێک ینی خیانەت نه ئەوەکو ژن و مێر خیانەتی لێ کۆ بکەن خیانەتەوەکو تو تەرکی خۆدا ینی خیانەتەوە بێگاوێ کابراایەک ماڵە خۆی ڕونیشتی بێت و موچەیەکی وەرگرێت و بێکار ینی کارێکی نەکەتەوە خیانەتە ئەوە خیانەتە بروکە ینی تایبەتی پێشمەرگە ئێکی بناوێ پێشمەرگاتی ئەبروکە وەکوت بێژن موچەیەکی وەرگرت و تفەنگ نەڕاکردبێت و با ئاشەر ئەگەر وی بابەتێ بڤی ڕەنگی هەندە پێز یە داعشدا تو ئەبروکە تفەنگ تە نەڕاکردبێت و تو موچەیەکی وەرگری خیانەتە خیانەت نابەست و خیانەتەوە کوت و مامۆستایەک بی چاودێر بی و وەکو مامۆستا فارس بەحسکری شنی سەرپەرشتیارێک بێتە تۆڵێەوە و بێشتاوی مامۆستایە پێڤێمایە کوردستانê بێشتێ هاریکاریا ئەگەر گوتێ هاریکاریا گشتی بکە ئەوە جودایە دابێژم چکۆ gelek cara kawdanê dimeyê ev sala بۆ nimûne ega xunaka kvaris bu ev saleye bawerke em kulijna perwerde xwendinî mala me daxwaziş wezîrê perwerdê xwendina bala kiriye taybetî me daxwaziş wezîrê perwerdê kiriye me gotiye em hezken hîn rênmaya yan jî bi telefonê peywendiye li geşt perwerdê xwe bikin ku harîkariya qutabîya bikin neme gotiye biçine ser serê qutabî nîşa bidin harîkarîş harîkariyê ferq ede me gotiye harîkariya qutabîya bikin pisyara geleka bînin terkê bînin me gotiye herin pisyara bixwînin bu qutabî da baştir qutabî tê bigevşêt bersivê bidin pirdemî bide lê ez wekû tê geştîm ev ne vî rengî bûye lê kawdan hinde cara xwe farz dikin lê dîsa ve vêt bo ilmî û qelemî mirov xwenê xtebin kawdana da çünkî ilm û qelemî yanî bo nimûne eger hat bama qutabxane li sunûrê parêzgeha dihokê piştî hatina awareya me dewam nekirbaye bawer ke bawer ew piça meneviyata ba xelkê me hî netma yanî ji ber hindê kewata şer nebes şerê pêşmergeyî bû li sengerî bû dijî daeş şer yê rêvebirina dam û dihêdmê dimînî bû şer yê rêvebirina jiyanê bûye şer yê hindê bûye ku xelkê me ço qutabxanet xwe şer ew bûye ku tu şê çawa jiyanê ew eger me hemî dam û dezgehê xwe dimînî bi carekê qiflek lê dabane me got baye hemî herne zumar û hemî herne filanî gelek cara pisyaret hata urjandin erhîn endamê perlemanî hindekî şewa gelek seredana sengera nakin li coreyê qenaeta min a şexsî eger nekeftet qalbê çi mizayedatê siyasî da mid bîda destpêkê mid gote wan fişara mercinîne ez şêm çend seredana sengera bikim belê eger hatû lijneyekê dabim ew lijne girêdayî pêşmerge û cînosayê û enfal û aware û mafê mirov û evetê dabin mirov seredanê ket namin çünkî ew seredane li destpêkê ha destpêkê eger ne layanê îcabiyê wê ev seredanê komekiyê komelgehê me çêkirina afretên me Kurdistanê li wî demê ku mamosta moçeyne wergirit û Silêmaniyê
بن وكود بيجن مظاهراتا والدهوكي وارفيلي ترابيه كادا تشيكي تبو بيشمرگي بني ابهمي عاملت باش بوينه بو بيشمرگي اللي بديتنا الدسبيكي سردانا جي قالك بنا اگر هندي كو هندك شاشي تشي لك خوش عزيزت ما شهيد ببن كواتا هر كسك شماد اركي خدا اوي بيدفي بيشمرگي هر كسك شماد كتلوي برنامج پیشکش نکی او موچه تلوي کانالی وردگیری حرامه اكيد كواتا برانبري موچه تلوي کانالی وردگیری بقناعة من ابركتو حفتيه 5 رجايه في برنامج تقديم كي ادويت القياسي فان 5 حلقه هاري كاريا تبيتا كرن وتشك تبي جواز كرن نفرقاتها هبت القال ايكي تشو اف التزامها هني يا شاشه وبرانبر شاشه راوسان يا بيچكانين يعني باوركي قلم روبيتي قلك شيانن تو شافكي كاميري بدف ش كاميري ترافند كواتا افب خوب خوجي بيامك از جهين ما سرپرشتن بادينان سات وهمي سرپرشتن ميديا كردي الويرج دا دويت چاكسازي الميديا كرديش دا بيتا كرن عدالتك الميديا كرديش دا بيتا كرن الپرورديش دا بيتا كرن وهمي شاند ما بوهنده بن بو مزاختنا کو ام مشکی زارو کی خوش دسپی کی مشکی کی زلال و بختور بدنه دا ظلامه کی جهاتی و دلال جدر که زور جانا دکتر هم دی پیوندی ورگین بسیار گلکید ماین بس برادر جی گلک سر هیلینه بله کاکشوانت گلمه از بارم از کاکشوان کرم که دست خوش بوی و همایکاک بلبل ممنونی تمه عزیز خیراتنا دکتری جید کن زور سپاس کاکشوان سپاس مدوید اصلا بسیار رو بکن بله بلا بسیارت منه هموش برنامه در که بنو پشگوه خرابه از حسکم دیفچونه در کرم که کاکشوان بس هکر کرتی بیدادم هبیدن بله کرم عزیز کاک بلو نانی من در مدرسه دو کن گلک ما مستا دست بکا سر سال ما مستا جور گوتی خونی مقابله بیت از دماهی سال ابشمت دیفه گلک جاراجی مدرسه کاوت دید چی گلک جاراجی بیشنه در پاره هم حتی تشابه مدرسه بسیار منا دوی جاوا کو ما مستوى ذاك و پروردام دهو که راستی مرز و احترام با همیا انا بله تو تشابه تقدیمی که خوب سری خوب بلن کن صلوات مرو بینا ورگیره اما دوی تا هر شولات چنابه که هر طلبه هم ما مستوى بخو ورگیره بسیار سپاس ما مستوى بله زور سپاس بوده جوانت گلمه بو جوان کرم که سر جاوید من زور سپاس سرسری من شوانا او ممتاز كلية تخرج كان تربيتي كويس ايدا بله شوانا لا مدرسة نكاح صنفنا مدى هر ممتاز او بودي كتاب ايدا اتنيجي كتاب ايدا يزورفي كتاب ايدا اقبل كيف بولي ويجي اما وقتك الجنة خربت وزارة تربيتي الدين يجي تذكر من ابو هذا في هقام الدرمني جسمه مقدري أو خوفية جلة في بركرهبية أو بعد سنة هذا كمان أنا كذي فبيك جسمه موجود من تحت رأي هني درس بس من يوم جاي درس بني أو هذا دراسة في وزارة التربية الدولية أجنبي بنكرته بل بقوم في جلة الصومالية فبعدين كان بعد مفايد بله زور سپاس بوده جوان از بیشم بلا پیوندی بس بنده ام بشین برسواب ده حقیقت گلک دایمه چو ما مستم دل گاک فارسی برایم بیشتن پرورگشتی پیدوی شورشه که حتی ام بشین کیشن پرورده و آلوزین پرورده راز دبن که حتی سیستمه که درست خواندنی بومه بکویتا ام بشین بردسته همیا از نالک دمه بیجم شورش چونکی شورش بو شراتين شورش بو هندتين كو تو بندست داگیر کرا خو روزگار کی و تو گهی آزادی خو لی ادبیجم همی تخو چینت ما امریکا لکردستان پیدوی بزاوکا باشن پیدوی حرسکا باشترن کو ام بشن لاینن خرابن حکومتا خوب دنه پیشاف جبودا ام اوامد زو چاک سازی خوب خو رنگ زرابک باشتر بد برانبر شورش یعنی شورش وقتی بتا شورشا کردی ایلولا گلانه سرهلدانه همیتینه پیش شاید ما هکن بیشی چاک سازی توشی چاک سازی المالا خوشم کی بس نشه شورش شکل مالا خوب کی مالا تا نداگیر کره
ڕەنگەژی gelek bêjin وڵی ئەو زڵما زڵماڵت بینم پێدوی شۆڕەشێکەیە پێدوی شۆڕەشێکی ینی ژێکڤەبوونە کەواتە کە داخواست ناکەنە برۆکە ئەم هەندێکوان زارابا بکار بینن لێ ئەوژی دیتامش حرسا خۆیە ئەوژی ئەم دیف چۆنێکێکیان کە جامێری چەند مامۆستایەکی حریسە وەکو هەواڵێک ببورن بۆ دڵتی فاجەوێ مامەی بووە ئەکیدش حرساخۆ بووە حرساخۆ بووە بۆ خزمەتا خۆ خۆت بین مامۆستایەکی پاقش vêgaz dê digehînit em jî dê vêgaz dê dîv çin û înşallah dê dîv çûnekî zor can e mamosta babetên em bijîn Kurdî بۆچی دێ بابەتێن کوردی هەندێک مامۆستایان عەرەبیان em bijîn غەیری کورد بابەتی کوردی şiloveketin بۆ تەڵەبەی پولێرێکا میدیاوە ئەvە جارا ێکی ez gulêt bim we bi qenaeta min her demil dest soba em dê dîv çûnekê bû vî babetîken her li derketina vî bernamê te dê peywendiyê bi rêveberê giştiyê rêveberê perwerda şêxan kem ez bawer nakem ez wekû İbrahim Simo bawer nakem mamostayekî ereb em madê Kurdiyê dabitevê biştî ereb û şebek belê nanî şebek cuda ye şebek carê me vêga vê şebekê tên mamostane û Kurdiye baş bes meremavî ew e yanî ku neşê bînîtin yanî çend zimanê wî mercinîne mercinîne vêga ba çawa sora behdîniyê digehîne çawaya behdînî soranî meremavî ew nagehînte xwedkarî belê ez meremavî geştim lê ez temamen bawer nakem yê ereb babetê Kurdiyê bidetê lê bo nimûne me vêga vê gela erebê heyîn we hindekî şwan vêga bûn sêmêlê ku 40 sal sêmêlê gelmeda cîn sêmêlê gelmeda cîn ji min te Kurdî wekî min te Kurdî zanin belkî çoya xwandina xwe bûye mamosta û çê babetê Kurdiyê bidet kewata ez dê vê daxwazê amarekê kem şaşêxan و دیکە me sertaserî her soba vekî bî saet ne heme çapêkirine karger wezîrê perwerdê hey rûniştineka vekirî da dê vî babetî wir jî ku temî kitabekê bidete hemî sûnê perwerda aya me heye mamosta ereb dersa Kurdiyê bêjit eger hat û ew ê ereb Kurdiye nizanit egerî hey çuku me ku erebê hey meselen bû nimûne li Kirkûkê bes kabra heş Kurda tu viyana Kurda dilî da heş xwandina Kurdiya kirî û belkî Kurdî xwandiye ما vêga vê gelek erebêt keteka wekî hindek erebî me sêmêleyn li qutabxanê Kurdî dixwînin sibahî ew Kurdî xwandî û Kurdî bûye mamosta çê babetê Kurdiyê li qenem akîd rast e her kakfaris behsê wê çenî ket biştên pişpisyarên me jî bû heqet nemana imtîhanên wîzarî pola şeşê biştin çend kartêkirina xwe astê xwandinê diketim giştî hîn wekû lijne dê çend ez wekû lijne çunkî ez neçûme bi kobûnayek nekiriye gel lijnê û ez rastan rayê lijnê bê me vî bernameyê bes ez wekû İbrahim Simo pê sîfetê ku serokê lijnê dîtinê dimînêt wekû take kesê wî babetî dawe ez li gel hindê dame wizarî ne bes şeşê bizivirit her sê sala carekê wizarî hebit yanî saf olayekê diyosiyê siyê sertaserî bit eger sertaserî jî nebit ser astê parêzgehê bit astê parêzgeha bit şeşê jî li astê parêzgeha bit siyê jî vêga vê li astê parêzgeha ne wel dahatû da şeşê edadiyê jî amadeyî jî bite ser astê parêzgeha ji ber çi bo nimûne ez vê daxwazê ji wezareta perwerdê dikim û berîka bê me bernameyî ku xoşbextane li rêka serpereştiyar berêz Îsameddîn Ubeyd Umer ev xalin bo min wirjand ew jî ku qutabiyên me li dihokê wekî Hevlêrê Silêmaniyê li Korsê diye vê qona nihê bineretî vêga vê lezalê tê kirin lezalê tê kirin hindek qutabxane li dihokê du nîva sê hîva dewam nekir lezalê tê kirin vê kitap temam bibit vê kitaba xwe hemiyê xilas ket ji ber çikû wizarî ne bi qenaeta min daxwazê rêveberê giştiyê perwerda dihok dikim demil dest biryarekê biderêxit bo hemî wan qutabxanên me ku feslê domahiyê ji hemî babetên naxane hê daxil nekene wizariyê bu ev sale û da mamosta li zêlê nekene li xilaskirina kitabê we da qutabî jî mêşkê wî eger ne mamosta Îsamet نمونهیک بوم گوتی کچه حوالکی مش قطبخانه هات گوتی 11 لاپره و ارکی داینه واجب داینه او چه قطابیه ده شانت هنده هبت
واجب بله ایک ماده 11 پرتین از بخو مثلا کچا من یاش کتابخانه در کفت ماموستا 5 لا پرادت بقناعت من وقت ته کتابك یا 300 لا پرا 200 لا پرا 100 لا پرا په کاتبت واسط لا پرا کواته هر درس گوتنه کې تو پدوی 2 لا پرا ده 2 لا پرا دهش برچکو گل عطلر کردستان هن گلک کودان نسرشتیل کردستان هن 2 لا پرا و 2 لا پرا جی اگر دیسا و تو نپرکا نشاندانا وان تشتو نشاد دای تو نشاب دای قطابی ورناگر هندی تو بجی گلا کسکو سور زر تو اگه گله که کس که سور زر نباید پوله تو نیشا قطابی بدهی نزاند اگر تو رنگ مور نباید پوله تو بجی مور ای باشه قطابی گله بو مور بس کار رنگ مور نیشاب ده سور یعنی جبلی که هنده که برنگال مال فرد بید برنگال مال فرد بید کواتا اولایانه افریقا داخوازید که مشوزاتا پروردی برچاف ورگرد الكونفرانس خو کنگره خو کو وسائل تعلیمیه جارکا دی زیندی ترببن بین پیش کو قطع ماموستا بی وسائل تعلیمیه نشت جوره بله ماموستا کاکشوان بحثی بشنید کردن بیشتن الدهو ناوه آماده یکی اینا بیشتن ویتن تو پاره به چیلویری ببیه طالبه پاره بدهی اصلا نزانم اوه یعنی کنگی خواندن و پروردی بوه پاره براستی از ویجی دل سر راوستم يعني أنا ظانم بارا تشودت يعني أنا ظانم أجر إعدادية الربابرية إعدادية كاو أجر قول من هي أجر تلفوني بهوا بكت من بباشكو أم بي بابتي إكسر زندي بو خلقي ديار كان أفجارا إكياس قولت بم أداتو بيا طلبة آماده كي بيتو بارا داي أجر كومي بيت یا اهلی چنده یا اهلی پارا دای بحثی چنده کر گویی امام استاد بیشتر مان خانی مکاف لوید از پارا شاور کرد از باوری ما اوه اگر وبید از داخوازید کم شوالت خو لجنان پروده خوندنی بالا کو دم دست ام لجنان که چیکن و از بووی ما بسته من سردانک پشتی برنامه ابو هبلیری هی دیوی بابتی جی ورجینم و دی پیوندی بره آماده کاوا کم و اگر او قطابی هنه شوان ریکی بدتا من از دی جماراوی تلفون وكيل بيجن قالك نهني والقرم بس جمعة منا تلفونه 445 هفته 14 نبو شوان و بو همي هاو شويت شوان اگه پیوندیه ببکت از دیوی سری هلگرم بیشتر من فلان ماموستا بویا دا خوازا پاراش مکریه باور بکه او ماموستایا نبس كير هندي ناهد من تلوي قطاب خانه بلكو كير ناهد ام صفتا کردستانیا دان نسر وقتی یوسا دا کوابرکه راستا موچه بچکی گیرود بن بس موچه ماموستای ما تیرا هندید کت کو تیراوی حیوانه بکت و بتایبتی آماده کوي کی کاوا کان دنا سمعتاویه باورناکم دنگی هبت و سیویدارم اف تلفونه راستی بو نبت چوکا که راستی بو بت کواتا امده فاتحه سر همی قطب خانه دخل پارزگاه دو که خوینن چونکو آماده کاوا ناوکی مزنه هی اگر بی رنگی بد بقناعتا من رنگ از فکرت هنده داب کم کو ازو لجنان پرورده خو حافظ بله بابته که گله که ام بشینی مترسیدار حقیقت کاوایگو چند راستینه لی پیوندی او ام بشین تحمل گوت ناخود کرد و تلفن خو گوت تیویا من او پیوندی بتکردن جوان بحثی بچندی که حقیقت راستی بسیار نون گله که ما این دکتر بس اگه تو کرتی بون بحثی بچندی که هین چند حول دن دکتر کو هین ماموستاین آینی ابدام ازرین نیان ام بشین پیتا ابوانا آینی بدادن یعنی دسته او آینه وقتی که هاتیه خواندن وگافه ابو چند لا پراکین که میان ماموستاین بله بسیاره که انگش همی با بسیاره تادی نکرن اف بسیاره یعنی بسیاره که صادر بسیار معناه يعني جه داخل افریقا او ماموستای ببین بابت سیویک بدنه او ماموستای ببین همش دابز بجنه و درسات داد بجنه بابت آینی بدنه بابت ورزش بدنه بابت هنری سرای بچنده یعنی کماگه همین آینیه یعنی نوتش بو بچنده و کل جناب پرورده خوندنی بالا ما داخوازش وزارت پرورده کردن در چوین شریعته در چوین پشکا دراسات اسلامی الهبلیره و در چوین زمان عربی بو مدام ازرینن بو وانا گوتنا آینی و بقناعتا من ام چاوره برسواوانه و آینده کی نزیک دا دی جواب بو مید و بقناعتا ام سالا بید دی هزر کلوی چنده باشه تکرن کدام ازراندن بو وان که صابنیت بسپورت وال زمان عربی دا
و دەرچوێن شریعەتا ئیسلامی بن و بابەتی ئاینی بێژن. زۆر جوانە دکتۆر پرسیارن من گەلێکن مای لێم بێتن ئەس وێ دیمایک پرسیار بگەهینمە جەنا بدێتە بەحسێ لژنا خۆ کردوان بژین و لژنا پەروەردە و خواندنا بلند و ئەم بژین گشتیژی ئەمە ئەمێ بەحسێ گشتیژیکەین ئەدا پەرلەمانتارە یعنی ئەوێت گەلتە کارتکەن چونکو هەرێک دێ وێتن بەحسێ خۆ بکات یعنی ئیخلاسێدا ئەدگەهاندنە هەر تشتێکێدا زێدە گاویەکە کە هەبیتن دەنگێ نەڕازی بوونی دیارکەت یان چەسپاندنە پرۆژەیەکێدا یانە بژین دەستوری حتا دیمایە جانا بێتە وەکو سەرروکێ لژنێ وەکو پەرلەمانتارێک و چەند ئەولیش برادرێن خۆ ئەوێن کو نێزیگیدە دەستەت گەهی دەوین ڕۆژانە تەعاملێتکەن و گشت هەواڵێن پەرلەمانی والله بڕاستی پرسیارەکە گەلەکە جێخۆدایە و پرسیارەکە بجرعەتەژی کە نزانم بەس حەقێ منە وەکو مافێ منە ئەس بەرسێ بدەم بەرسێ بدەم بێژم ئەس گشتی ڕازی نینم بۆچی ئەس ڕازی نینم ئەندامت مێت پەرلەمانی شێوەیەکی گشتی دا گونا هەندەکانە کە تەستیەمەدا شێوەیەکی گشتی هەندل دیف شۆلی ناچن هەندی دیف میدیایەت چن میدیایەت چن و هەندل دیف شۆلێکی ناچن هەندی کول دیف خیتابێ سیاسی چن و بۆ ڕژاندنا شەقامێ گشتی و بدیت نامن gelek endam perlamanê me hezret hindê datken her tiştekê neşirînê welatê Kurdistanê heke dene mîdyayê dê layık xwezê deken. Cihê daxeye evroke perwerdekirina xelkê me rêka mîdyayê da endamê perlamanî xwe xweciyê bite beşekê ji xerabkirinê şîna ava ket. Yani min gelek cara gote serokatiya perlamanî dengekî bilind û min destê xwe mayekê da و از وی گاوی جی پرکا میدیا هات بیجم مگو تسروکاتیا پرلمانی از داخوازت کم دانشجویت پرلمانتاری نبن چونکی گلکی شوان دانستاندنیت ما مخاطبه شارع کردستانیه لی هینتشین همی دانشجویت ما تومار کن و پشتی هنگی یا برجوان دا بزانن چونکی هندک اندام پرلمان باور که هندک آخفتنی تیول دبیجن یکونل آست اندامت یا پرلمانی gelek cara wel astekê gelekê biçîk ku mirov pê şermit ket mirov jî xwe hinde cara bibînit endam perleman lewra daxwazet kem mîdya Kurdî belkû serokatiya Perlemanê Kurdistanê eger ageheşme heye vê hizretê dê dabken vê daxwaza min a sê çar careka min perlemanî da gotî mîdya bilaya zîndî nebit yanî binaxas me vêga vê babetekê tê tewrjandin yani babetê budcê sibahiyê girêdayî jiyana darayiya xelkê me ye babetê naftê zêde heddê xwe hata wirjandin girêdayî emna qewmiya me bûye lê em nizanim têkel û pêkeliyeka heyî hêşta hevalê me yê ku duhî dê opsîzyonê da heta nuke piştî borîna sal û nîva û di nêzîkî du sala bit hêşta xwe nedîtîne kablojanê hikûmeteka şeraket da lewra ew rewşenbîniya bi şêwê şikestî û şikandina hikûmeta berdewamî dayine xwe xweşbîr dikin ku kesanê nû jî nûênerê divê hikûmeta şeraketê da lewra jî hikûmeteka bê hemahengî gel perlemanî mumkin nîne vê de mijbîr neken em banek nînin û hikûmet banekî dîtirin em her du layenên Kurdistanê ne da vegerine teşri'a qewanîna karê me teşri'a qewanîna karê me nerabûna me ek duwe ku em rabin medyayê hetkayê ku dibibin sera tiştê bêxêr sera tiştê çûne. زۆر زۆر سوپاس بوتە دکتۆر ئیبراهیم ئەحمەد سمو سەرروکی لژنا پەروەردە و خواندنە بلند پەرلەمانی کوردستانی زۆر زۆر سوپاس بوو جەنابێت تەمەت حیتمەژی کرن زۆر سوپاسی بیا من ئەوە هەندێک هەبن پشتەوانیە ئەم بێژین وا کەساژی بکەنەوێ جرعاتێن و لشاشادات کەبن زۆر زۆر سوپاس ڕێنوشتنت گەردە جێ سەرفەرازی و سەربلندیە زۆر زۆر سوپاس زۆر زۆر سپاس دکتۆر بەێ بینێن هێژا خۆشتوی بێ چەندیان گەشتە دیمۆهێکە خەلەکە ئەبروکە یا بەرنامەی هەوەیە ڕۆژانە ئێڤارە بادینان هیویا منەوەم شێوین پیچە خزمەتە هەوەیان بەڕێز بکەین تا مهین و خەلەکە کادیاوی بەرنامەی ژێر چاودێریە خودای مازن دابن بخاترەوە